لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بەش بۇرجەكلىك بىنانىڭ ئەمەلدارلىرى بىر نەچچە ھەپتىدىن كېيىن يەنە ئىككى ھەربىي پاراخوت ئەۋەتىپ، جەنۇبىي دېڭىزدا خادا تاشلار ۋە ياسىۋالغان ئاراللار ئەتراپىدا چارلاش ئېلىپ بارىدىغانلىقىنى ئېيتىشتى. جۇڭگو ياسىۋالغان خادا تاش ۋە ئاراللار ئەتراپىدا چارلاش ئېلىپ بارىدىغانلىقىنى ئېيتىشتى. بۇ قېتىم چارلاش ئېلىپ بېرىشنىڭ كۆلىمى 10-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا جەنۇبىي دېڭىزدا خادا تاشلار ۋە جۇڭگو ياسىۋالغان ئاراللار ئەتراپىدا ئېلىپ بارغان چارلاشتىن زور. بۇ قېتىمقى كۆلەم ئەۋۋەلقى قېتىمقى كۆلەمدىن زور. ئامېرىكا دېڭىز ئارمىيە پاراخوتىنىڭ جەنۇبىي جۇڭگو دېڭىزىغا 12 دېڭىز مىلى ئەتراپىغا يېتىپ كېلىشى ئىنتايىن خەتەرلىك ئويۇن بولۇپ قالغاندىن كېيىن، 10-ئاينىڭ ئاخىرىغا كەلگەندە يۇقىرىقىلار بىلەن زادى چىقىشالمايدىغان بىر خەۋەر. يەنى ئادمىرال خېررى خاررىسنىڭ 11-ئاينىڭ 2-كۈنى بېيجىڭنى زىيارەت قىلىدىغانلىقى توغرىسىدىكى خەۋەر بولدى. تاشقىرى دۇنيادىكى كىشىلەر خېررى خاررىسنىڭ بېيجىڭنىڭ ئاچچىقىنى پەسەيتىش ئۈچۈن بېيجىڭنى زىيارەت قىلىدۇ دېيىشتى. لېكىن ئادمىرال خېررى خاررىس بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىدا نۇتۇق سۆزلىگەندە، بېيجىڭنىڭ ئاچچىقىنى پەسەيتىش خىيالىنىڭ يوقلۇقىنى ئاشكارىلىدى. ياپونىيە قانداشلىقى بار ئادمىرال خېررى خاررىس جۇڭگوغا قاتتىق پوزىتسىيە قوللىنىدىغان ئوبراز بىلەن ئوتتۇرىغا چىققاندا، ئامېرىكا ھەربىي پاراخوتىنىڭ 12 دېڭىز مىلى ھەرىكىتىگە ئەمەلىي قوماندانلىق قىلغان جۇڭگوغا قاتتىق قول ئادمىرال ھېسابلىناتتى. ئامېرىكا ھەربىي پاراخوتىنىڭ جەنۇبىي دېڭىزغا يۈرۈش قىلىشى ئەركىن قاتناشنى باھانىسى دەيدۇ دۇۋى تور بېتى. جەنۇبىي دېڭىزغا يۈرۈش قىلىشى ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئەركىن قاتناشنى باھانە قىلدى دەيدۇ دۇۋى تور بېتى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىڭ خانىم مۇنداق كۆرسەتتى. جەنۇبىي دېڭىزدا ئەركىن قاتناش مەسىلىسى بۇ خاتا ھۆكۈم. ھەر يىلى 100 مىڭدىن ئارتۇق پاراخوت كېمىلەر جەنۇبىي دېڭىزدىن بىمالال ئۆتەلەيدۇ. ھېچقانداق مەسىلە يوققۇ، دەپ كۆرسەتتى جۇڭگونىڭ باياناتچىسى خۇا چۈنيىڭ خانىم.